سلام كبرات تعذبتنا السنة خما ياللهم ببزلهم مو سلام كم يبزح أنا ورخو أمنا لهم مدبنا بار بلو معلة توز محرم دي بتعمي أزر ربتي زلو فيديوهات حزنا متينا لنا كرمينا مدبنا مسجارنا قلنا نزا فيديو كلهم لايك شير ونقر جمروا نغتسل تزف الله حباني دادي شهر بول الشغورات تعذبتيس كيف لما بزا فيديو زيا نجمر بلو معن تعلت بتعمي بزحات سوات شير زقبروا بتعمي لبخات تنك فيديو استي كرم زخون نقر مالنا اتي فيديو حاورنا نكتتل ፈጣሪያዬ ነው እንደው ሊያስተምረኝ ካልሆነ በስተቀር መች ዕድል ሊሰጠኝ ለተሰበረ ልብ ከእናት ዘን ወድቆ كم تزرعهم بتعمي لبخازي تنك فيديو أبتم إسلام تتري وزلهم إتهزان قرشي ويكعد أبوجز إلي نالمن ينيرو حادة تعيسى وايخا حمسة قرشي هبوه أتقرشي حزو أن تحجوس خلو جنا حجوسو أتاتي مخيود جنا تحجوس خيود حادة بتعمي زنادد حادة بتعمي زحرقة كود ماتيو منتي لو كخيرنا رينا زلنا بتعمي زحزني إتهزانون كم تزرعهم أبتر جاوديو أن داخل ينيرنا بتعمي زحزني زجاتي مزلون أو كالي رحو وتا أيخون أبي تبيع أبدي سواي زي تفدير زلوا بزحات سباتو نزا فيديو زي قبل ما عتلت شير عند جبر وانيرم بزخون أنا نبغى عليون أزا فيديو زي أمسر أخوة بتعمي لبيت تنكيف تزمن تلو سبسي من سي يمثل أنت خونا هتساري نتهتسان زخونا كحجزوا مخالة تزي خونا خاص كهتسان منتي الخا وسير كهتسان سريكاس خمي غير يخو حتى الخا أنت يا خ جورة غرشي واو اسك حزي زريكم فيديو دما كم زفلت ابو سوم زيني افريكا حبرت ابد سبب اخيبا ناتخايد نيرو افتا اخيواون بركت زورو ني افريكا مرحت تساتيفهم بزعبا بزح نغرات العلوم زتيوم ان تباله نيرونا حج دما بتعمي ازرابي زغونت حنت فيديو تانيتو سادما كابتن مرحت حاده ابتا اخيوا ابت بوتا خوينو جيم ان تچاوته زري فيديو تزرغي حلوسكي تا فيديو حبرنا نكتتل خمت تريو تملات سواي مالتي جيم يتشوت زلو ما بتعمي زحزني بزخونه ازم سوات زيوم كون هاجروم وكيلهم نعادهم كتصوعوا نعادهم زربح نجر افتا اخيبا العلوم كزاتو يتوهايلم يمخيدهم ግን ካዓኸም ትትሪዎ ዘለኹም ጌም እና ተጫወቱ እዮም ዘለው بزخونه افريكا ዘይትልወጠሉ እቲ ቀንዲ ምክንያቱ እውን እዚ መብዛሕትኦም ናይ አፍሪካ መራሕቲ ብዛዕባ ስልጣኖም እምበር ብዛዕባ ህዝቢ ዝሓስብ ወላ ሓደ ዕራኹን ዘለኹ ብከምዚና ደኻታት ኮይና ተሪፍና ዘለና أريد حصير سيام تطوت ولي تعملوا تخدون سويقن قلون يجري ويلك حوات كم عزرا غيركم ما تمثلا انا زفلتا مالتي حصير سيا دو تبله يخف كوف تبله يطفئ يعني يرا ما عز غيركم انا لك عودي كم زنوي حزل كما يمالت كوي ايش اتركوني في هذا شغل لقمه بترغبني على التعويض كله في تاوينا زي ترك مالت حصل بس هاي اليوم بخون اتركوني في اشوف كيف تركوا بس اي تحلم ريم شو احنا عاد غلطنا حق زروا مالتي بزي مجنان كم تحفتنا زبلته خمتا زرعخما كندا يخوني حوات ايوا كل علي زدرف زي ننسى قاوز لي نمن ننسى ها زدرف زي ننسى قاوز لي بح ايش بح ميو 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 ما ወይ ጉድ አታሎም ዘን ሰማዑ ጉድ ይብልና እንስሳ ጋብዙ ላይ ይልና ዘሎ እሺ ዘሓውና ንዓኻ ጋቢዘካሉ ባህ እስከ ሕዚ ዘረይኩም ድማ ናሆም መስተን ሸላን ኣብ ላይቭ ተራኺቦም ለው ናሆም መስተው እንሸላ ደርፊ ኸውፀልካየ እንዳውለ እስቲ ታ ቪድዮ ሓቢርና ንከታተል ናሆም መስተስ ደርፊ ኸውፀልካ ሓስባሉ ካፌት ከራ ናሆም መስተ أنا لو مستريح برازو بدي أخ بتعبتي أخ تكي أخ أنا سلمت هاي الفوتو بتعبت خوجر كان برايس مقبالك أخ تكي ولا أخ برازو إيش قصيد اللي جاينا سريعنا تقدر فيه مسايس اللي زلوا لهم مسته يا أنا دي مساقة سلام بلو نوم معك سلام مرحبا شلا حوي برازري نوم حوي أخ أنا قدم لك أنا قدم سي ناصر وزبان رعركي ترجعن
كل جزء ده موسيقى كنت شال عصا شو ولا قربنا موسيقى سمع تحت لا موسيقى خبرت حد برت خلت نو بعرك يا اخ انا واللي سمعك دست نو بعرك يا مايل براذر صعده ثانك يو انا سو ماتش لو محاويه كتصلك ايلو ندي كن كسدرك حج حندر في ولا بي ايتون دي شيء نات سربرايز نقولك انا حج حندر بياي رجلا لا حق خدر فلق دي تتصبي واي اي شلا كل غزي انا خسحق اندي تفاتيرو بزخونه نسو مويت نحلا ابنا شلا فيديوهات كل غزي زي تطف حنت كومنت لا نسادما شلاسي نابسر دويلس انتاي لي يعللهم زبليو نعو غبره ملسي هيبولالس سمعنا نملس نعدي كدول كلها ليرترا انت لك تعللهم ماس كم يتعلم مس سدرها مسبها ويمسديها تعلل كلاس بخم يتعللو كم يترادو أنا داير شغلي سلام كبير لك رجع ودي أنت تروح يا صباح الله ده خميل لك يبلع خميل لك خميل لنا برا تايل جخاز ودي يا خلنا نقول يا سلام يا سلام بيلا نعلم تايل لهم كعلم ده خمسة صغارين تركع تعلم سدام تأترول حجتايز بزلوس يفلري جمزارات على المشالو مساي ويمس كالو تابزي تاي تعللهم تاي تعلل تاي تولم تخوني لي حاسب عراري زلايك هيوت كم تاي تعلو شي مسألة اها يا انا دا يا قلت خلينا نعللهم تاي لتصقم يا ما يا جاج ودي بالناس دراك يا ما يذكرها مالك او سلام دي نبذل صلاه نقول لي من دا مصلاه قال لي واو شلا بزي ابصحو لبي ملو سالوم يزنبر زلخو سالاناتهم ጸሎት يزنبر زلخو ኢልሎና بتعامي ናይ بحقያ كله بسدت للولا كلنا مالتي سالا انا ولدنا ጸሎቲنا ابت حج زلنا بسلام ننبر لنا انبر كم تغبرنا ما امسا جبريل عطايحني تقرشي ابات يزرا بروكني تقرشي عاد اجورمي تقرشي صراحه محوات يترد ان نجزم دنيو على البات مي تقرشي ماشي ارسما بنقراችሁ ارسما مي تقرشي አሁን በሰከልተም ተቀርሺ አቦነን ሐሙሽተ ሺህ ቀርሺ ስላሴ ሐለም ተቀርሺ እሺ አህዋት ወላ ሓንቲ ክትርደነ ይካአለት ናይ ምንታይ መዋጮይኒ ወይ ናይ ዓዲ ባህሊ እስኪ አው ኮሜንት ጻፉልና እኔ ትርደነ والله حاجنا بيت كده خمزلك شكر كنكس نفسيتي تتغبري بركر ولا بيسون ولا من جوزك أنا هاف بليز بركر بيسا كويلا مو كومين كيم كويهون كان يهبي الكيم كويهون قرشك وقتها بيوم مالك يا دادي إكرنا بسرعة سلاسي كيكرس إمتى قرش إمتى نفس رح كيدو مسمتى إحنا كومينات واليوم مالتي تسميت باللقاح مالتي يلا نكمل باللقاح أنا جابزك إيش؟ أنا جابزك إيه؟ تاشك بيتزا برجر بك أنا جابزك أسي مكرتي بزخونة زغول عملتي أو زي السوشيال ميديا بتعمل بزحات سعبتيها أفرع زلا أسي نقول لنا خمسة أزبلت متوتي قلعة نقول لنا عاملة خي عدل لنا حوالي آمين تخونوا قنقة تقول نعدليكم زين حانت نجار تذكر ولا حانت نجار فيديوهات مرأي وي بزح منو معلت متحف من بعض أي لكم حانت تخونوا قنقة تقول تحركونكم ساقاني كحب شرحه بك أرحب حب شرحه كما هم عينت قنقة الزارب رحوا كبوم كترحوا لكم ده تخونوا قنقة أتيكم تقولوا عند حردليكم أو شدوا شو واحد أتيكم تقولوا تريليهم كابتنات كوم ذا سيم زغونة قنقة الزارب تغنية زارب تقول كورحوا جدا مستي جرمنا وديو مستي إنجليش زارب ديو مش تقول له مستي سويد إتي ناتيف زغونة قنقة تقولوا عند حركونكم مستي ودع عندهم كتزارب ذلك صحابي شادو وعيلك وانا انت اي تحزن تريكا
أي بزخونة حارف تمخرين دي أجن كعس خما يجيرو حارس مسحون لحرزنا بركوينس إنجليزية كلام مديرس كحاو كرحق الله ما لتري واوا إذا مخرزي بزح قبلت يا خونتن برجز كوا كافت حبشة محبر سب تريحقو كيف تونا تحرق عنك خلام دي خالي جن كحاو ريحقو ويكاب سدرو ريحقو كاب عرقتو ريحقو جن كنا بري خال إنه عنك خبل مجلس أسك حبش بس حسب زيادة السماء معدكم أكو من صحف لي الشيء أسك حزة زاركين فيديو دما أبسيم كاردنا ورك الله أنا توالي استي بخامة زبل فيديو زي حبيرنا نكتاتل ازي عبد العلي تري وزلخم مكم سيم كارد زي بل سبيلن بفلاي ابز حجي نتقوم زلنا ناي تكنولوجي وسي سيم كارد مالت نايت هي تكنولوجي عند حقوي ومدم ابز حجي ساعات بزعبا ناي سيم كارد ازي مشتر زخونه ነገር ግን አሁን ትምሽተር ክነግረኩም ማለት እዩ ምናልባት ኣብ ህይወትኩምን ክቀይረኩም ዝኽእል ሰባቱን ክትሉ ትኸሊኹም ማለት እዩ ቅድሚ ናብቲ ብስራት ወይ ድማ ቅድሚ ናብቲ ምሽተር ምኻደ ግን ፈለማ ነዝገዛ ሓደሽ ኾንኩም ፎሎ ገሪኹም ላይ ግበሩ ሳሙ ዳታ ሰሚዕኩም ድማ ፈልጡ ነርኩም ዶ ኣይትፈልጡን ኣብ ኮሜንት ጻሕፉ ለይኹም ማለት ናብቲ ጉዳይ ይኸይድ መቼም ኩላትና ዝኾነ ይኹን ሰብ ዝኾነ ዓባይቱ ኾን ንእሽተይ ኾን ስልክ ዘለዎ ሰብ ሲም ካርድ ግዴታ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ብዘይ ሲም ካርድ እዚ ዝኾነ ሰብ ማሕበራዊ ሚድያ ይኹን ወላ እውን ክስክድውልን ስለዚ ይኽእል ማለት እዩ ኩላትና ኣለና ማለት እዩ ገሌና ካብ 3 ክሳብ 4 ዝኣክል ክህልወና ይኽእል እዩ ገሌና ከዓ ካብ 1 ክሳብ 2 ክህልወና ይኽእል እዩ እሞሲ ናብቲ ምስጢር ይከኣቱ እዛ ትሪእዋ ዘለኹም ሲም ካርድ እዛ ትሪእዋ ኣለኹም ዛምልክት ገይረላ ዘለኹ ሲም ካርድ ማለት እዩ እዚኣ ወርቂ ምዃና ትፈልጡ ዶ ወርቂ ምዃና ትፈልጡ እንድሕር ዳ ኮይንኩም ኣብ ኮሜንት ጻሕፉ ለይኹም ግን እቲ ሓቂ ክነግረኩም ኣብ ዝኾነ ይኹን ሲም ካርድ ማለት እዩ እዚ ትሪእዎ ዘለኹም እዚ ወርቃማ ቦታታት ማለት እዩ ናይ ትክክለኛ ወርቂ ይብለኩም ኣሎ ምክንያቱ እዚ ወርቂ እዚ ናብ ዝኾነ ይኹን ስልክ ከኣቱን ክወፅእን ከሎ መታን ከይምርት ተባሂሉ ዋላ እውን ንቅልጣፍ ነቲ ናይ ዋየር ናይ ቴክኖሎጂ ማለት ስልኪ ንኽድውል ወይ ድማ ኮኔክሽን ንኽሰርሐልና ገለ ንፍጥነት ተባሂሉ ካብ ወርቂ ዝተሰርሐ እዩ ሲም ካርድ ማለት እዩ ስለዚ ሲም ካርድ ካብ ወርቂ ዝተሰርሐ እዩ ማለት ድማ ቢያንስ 1 ግራም ወርቂ ካብ ክንደይ ሲም ካርድ ክወፅእ ይኽእል ናብ ዝብል ግምት ክንኣክል ከለና ድማ ቢያንስ ብኣሽሓት ዝቁፀር ክሳብ 7000 ኦር ካብ 6 ክሳብ 7000 ዝኣኽሉ ሲም ካርድ እንድሕር ኣለውካ ኮይኖም 1 ግራም ናይ መውፃእ ተኽእሎ ከልወካ ይኽእል እዩ ማለት እዩ እዚ ሲም ካርድ እዚ ምናልባት ኣብ ገዛኹም تا ورق طرح كتوصوا منالبات እኳ እንተትፍትኑ ነገር ግን ነዚ ወርቅ እዚ ካብቲ ሲም ካርድ ንኽፈላለ ማለት እዩ ብጣዕሚ ሓደገኛ ዝኾነ ኬሚካል ስለዝወፅእ ምናልባት ሓደ ከባቢ እውን ክብከል ይኽእል ወላ ንዓኹም እውን ናብ ሓደጋ ክእትወኩም ይኽእል እዩ ብዝኾነ ግን ሲም ካርድ ወርቅ ኣለዎ ማለት እዩ ስለዚ ነዚ ኣብ ሲም ካርድ ዘሎ ወርቅ ክትጥቀምሉ እንድሕር ዳ ደሊኹም ድማ ግዴታ ቴክኖሎጂ የድልየኩም ማለት እዩ الشغورة تعذبتي تحبريت خمت زي سمعكم وي بزخونه ورقي عبيدنا حزنين نساق زلنا سلازي تا ورق زي اوطينا كل وط لينا حوات هاي هو ابز سيم كارد سي ورق لو يبللو سلازي تا ورقي يخنوصاينا حجي ابزي اخريكم اخك يترفنا حوات يترفنا بزخونه خورات تعذبتي تحبريتات يا سميعكم سيم كاردكم كيتوتو مخنياتو خمت زولو 7000 زاخلو سيم كاردات اكيب كاخا 1 جرام ورقي تركبنا ن 1 جرام كتبل 7000 سيم كارد مركاو كا بتعمي خبيريو سلازي كابلو يولن تزولنا حش من مفلالا يولن ولا حدا تقمون نقلنا غنرخو لين خلن جست نمفلات لاكل يوم اذا فيديو سريحمو زلو أمسا بزخونه خورات تعذبتي كساب حزي تسحقوا تزاناقعو خمون قم نجر جبيتكم تخونو تسفا يقبر اسك حزدوان افتم قصيله زارو لكم بلو ما انت علت از محرم ميديا بتعمي ازرارب تزخونو فيديوتاتنا كنسجر اسكي فلمان بار بلو ما انت علت بتعمي ازراب خوينو زو على بزحت ايثيوبيان كمون لعلوت سبب سلطان ايثيوبيان زقوت حدا تكبارني نسدما بيرترا نا ايثيوبيا مرحتي خمون نا ايثيوبيا بانديرا ترغيصوم زر سيلي تسايلو بعبيت مرحتي ايرتراون انا تغوبنين انا تراين زر مسلي تزرغي حلو استقرن زخون ነገር ማዋልና ሓደ ቪዲዮ ተከታተልና እንመለስ በኤርትራ የኢትዮጵያን ክብር የሚነካና ሻቢያ ለኢትዮጵያ ያለውን ጥላቻ የሚያሳይ ጉዳይ ተፈጥሯል በኤርትራ በተደረገ አንድ የስዕል አውደሪ ላይ እዚህ ጋር እንደምትመለከቱት አንድ ወጣት የኢትዮጵያን ባንዲራ በእግሩ ሲረግጥ የሚያሳይ ምስል ታይቷል እንግዲህ ከዚህ በተጨማሪም የኢትዮጵያ መሪ የነበሩትን የአፄ ኃይለ ሥላሴ እንዲሁም የመንግስቱ ኃይለ ማርያምና አሁን ላይ የኢትዮጵያ መሪ የሆኑትን የጠቅላይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድን ሲረገጥ የሚያሳይ ምስል እንግዲህ ሻቢያ በራሱ ፔጅ ላይ አሰራጭቷል በዚህ ሰዓት እጅግ አስደንጋጭ መረጃ ሰምቶ ሻቢያ የኢትዮጵያን ባንዲራ ረገጠ በጸረ ኢትዮጵያ አቋሙ የሚታወቀው ሻቢያ ኢትዮጵያ ጥልነቱን ዳግም ያሳየበት ድርጊት ፈጽሟል ተብሏል ሽጉራ ተዓዘብቲ ሓበሬታም ተሰማዕኩም ወይ ብሎ ማዓንተ ዕለት ድማ ብጣዕሚ ኣዛራቢ ኮይኑ ውዒል ኣሎ ብዙሓት ኢትዮጵያ
ኢትዮጵያውያን ከምኡን ላዕለዎ ሰበስልጣን ኢትዮጵያውያን በዚ ተግባር እዚ ሓሪቆም ኣለዉ ተቆጢዖም ኣለዉ እናተባሃለ እዩ ኣብቲ ምስሊ ከም ትሪእዎ ዘለኹም ሓደ ኤርትራዊ ንኣርባዕተ መራሕቲ ኢትዮጵያ ዝነበሩ ረጊፅዎም ከምኡን ናይ ኢትዮጵያ ባንዴራ ተረጊፁ ዘርኢ ምስሊ እዮም ያው እቶም ዓበይቲ ሰበስልጣን ኤርትራ ዝበሃሉ እንዳረኣይዎ ነይሮምና ብጣዕሚ ኣቆጢዑ ኣሎ ካብኣቶም እቲ ብጣዕሚ ዝገረመኒ ድማ ኣብዚ ስእሊ ካብቶም ተረገፁ መራሕቲ ናይ መለስ ዜናዊ ፎቶ እውን እኔና ነታ ፅምዶ ክብሉሲ ነዚኣ ኸ ንምንታይ ዘይገደፍዋ እናብሉ ብዙሓት ሰባት እውን ርእቶም እንዳፀሓፉ ነይሮም እቲ ካሊእ ብሎማዓንቲ ዕለት ኣዛራቢ ኮይኑ ዝወዓለ ድማ ኣብቲ ምስሊ ከም ትሪእዎ ዘለኹም ናይ ጀነራል ምግበይን ጀነራል ፊሊጶስን ምስሊ ብኤአይ ዝተሰርሐ እዩ ብዙሓት ሰባት ድማ ናይ ባሓቂ መሲልዎም ኣብዚ ማሕበራዊ ሚድያ ከዘዋውርዎ ውዒሎም ኣለዉ ነዚ ምልክቱ ድማ ስታሊን ዝሃቦ ርእቶ ኣሎ ሓቢርና ክንሰሚዕና ከምኡ እውን እዚ ዋላዳ ብኤአይ ይሰራሕ እምበር ከምዚ ዓይነት ርክባት ኣብቲ ፅምዶ ይካየድ ከም ዘለዎ እውን ተዛሪቡሎ እስቲ እቲ ቪድዮ ሪና እንመለስ የዕለቱ ፎቶ ተብላ እየዞረች ያለችው እቺ ምን አዲስ ነገር ነው አሁን ይሄ እኔ ቢሆን መልካም ነው ቢሆን ብዬ ማለት ነው ወይ ነው ውሸት ነው የሚለው እኔም ማውቀው ነገር የለም የኤአይ ሰዎች ጎግል አድርጋችሁ የኤአይ ሰው ማለት ትክክል ነው ትክክል አይደለም እንትን ማድረግ ነው ግን ብልጽግና በጣም ደንግጧል የደነገጠበት ምክንያት ይሄ ራሱ ነው የለጠፈው ራሳቸው ነው የለጠፉት በራሳቸው ፎቶ ያወጡና ኤአይ ሰርተው ነው ኦሪጂናል አግኝተው ነው የራሳቸው ጉዳይ ነው ራሳቸው መጡና በስማም ተበላ እንዴ ህገ መንግስት ተጣሰኮ አብይ እንደሚጠብቀው ተወረድን እኮ ነው ፎቶ ትክክል ነው ውሸት ነው የኤአይ ቴክኖሎጂ ነው ሲምፕል ነው የኤአይ እውቀት ያላችሁ አስገቡትና 100% ፌክ 100% ትሩ ፎቶ ወይም ትሩ ፒክቸር ምናምን ይያለ እንትን ያደርግላችኋል ማድረግ ነው ዋናው ግን ቢሆንስ ምንድነው ጽምዶ ምንድነው ጽምዶ የህዝብ ለህዝብ ግንኙነት ነው ምግበይ የህዝብ አካል አይደል እንዴ ፊሊጶስ የህዝብ አካል አይደል እንዴ ህዝብ ይገናኛል ሲባል ዩኒፎርም የለበሰ መገናኘት አይችልም ነው ይሄን ሁላ ኤርትራ ሰራዊት ላደረገልን ምናምን ፊሊጶስ አዛዣችን ናቸው አባታችን ናቸው መካሪያችን ናቸው ሲባሉ የነበሩት የት ሀገር ፊሊጶስ ናቸው መላክ እኮ አይደለም ኩሳቸው ናቸው እኮ እዚህ ስክሪን ላይ ነበር እሽወራት ዓዘብቲ ንስታሊን ከም ተሰማዓኹም እዚ ፎቶ እዚ ኤአይ እንተ ኾነ ግና እንተ ተራኸቡኸ እንታይ ፀገም ዘለዎ ርክብ ህዝብታት ክበሃል ከሎኮ እዚኦም ወከልቲ ህዝቢ እዮምና ብኦቢሎምሲ ክራኸቡ ይኽእሉ እዮም ገለ እንዳበለ ርእቶ ዝህብ ነይሩ በትየለበት ግን መራሕታት ትግራይን ኤርትራን ኣብዚ ሰዓት ይራኸቡ ከም ዘለው መስኪሩ ዘሎ እዚ ለውራት ተዓዘብቲ ናብቲ ናይ መወዳእታ ጥዑም ስማዕ ዘብል ሓደ ሓበሬታ ክወስደኩም ንሱ ድማ ጀነራል ታደሰ ወዲ ወረደ ብሎማዓንቲ ዕለት ተዛረቦ ብጣዕሚ ደስ ዘብል ፅቡቅ ውሳነ ዘበለ ሓደ ዝተዛረቦኒ እስቲ ሓደ ፅሑፍ እኒአ ከምበልኩም መስዋዕትን መጉዳእቲ ኣካልን ከይወስኽና ግልፂ ኮይና ሕጋውን ፍትሓውን ሕቶታትና ብሰላማውን ፖለቲካዊ መንገዲ ንምምላስ ክንድዝከኣለና ክንፅዕር ኢና ፕሬዚዳንት ሌተናንት ጀነራል ታደሰ ወረደ ካብዚ መልእኽቲ እዚ ብዙሕ ነገር ምውፃእ ይከኣል ብዝተወሰነ መልክዑ ከም ዝስዕብ ቀሪቡ ኣሎ እቲ ሓደ ሰላማውን ፖለቲካውን ኣገባብ ካብቲ ዝሕለፍናዮ ኩናትን ጥፍኣትን ተማሂርና ሕቶታትና ጠረጴዛ ዙርያ ብዘተን ብፖለቲካዊ ብልሓትን ንምፍታሕ ዘሎ ድሌት የርኢ እዚ ድማ ካልእ ተወሳኺ ደምን መስዋዕትን ንምውጋድ ዘሎ ቆራፅነት ዘንፀባርቕ እዩ እቲ ካልኣይ ድማ ሕጋውን ፍትሓውነትን እቶም ዝተለዓሉ ሕቶታት ንኣብነት ጉዳይ ወሰን ምምላስ ተመዛበልቲ ወይ ውሕስነት ሰላም ሰረት ዘለዎም ንህዝቢ ዝምልከቱ ምዃኖም የገንዝብ እቲ ቃል ክንድዝከኣለና ክንፅዕር ኢና ዝብል ምዃኑ ድማ እቲ መንገዲ ቀሊል ከም ዘይኮነን ግን ድማ እንኮ መማረፂ ሰላም ምዃኑን ይሕብር እዚ ሓሳብ እዚ ኣብ ባይታ ተግባራዊ ንምጋር እዞም ዝስዕቡ ነጥብታት የርእየና እቲ ሓደ ዲፕሎማሲያዊ ስራሕ ምስ ፌደራል መንግስትን ሃገራዊ ማሕበረሰብን ዘሎ ርክብ ምጥንኻር እቲ ካልኣይ ኢሉ ዘቐመጠ ድማ ውሽጣዊ ሓድነት ኣብ ውሽጢ ትግራይ ዘሎ ፖለቲካዊ መሰሓባት ብሰላማዊ መንገዲ ምእላይ እቲ ሳልሳይ ኢሉ ዘቐመጠ ድማ ትዕግስቲ ፖለቲካዊ ዓወት ከም ወታደራዊ ዓወት ቅልጡፍ ስለዘይኮነ ነዊሕ ርሕቀት ንምጉዓዝ ምድላው ሰላምን ቅሳነትን ንትግራይ ይኹን ብዝብል እያ ተዘርጊሓ ዘላ እሽኹራት ተዓዘብቲ ከምቲ ዝሰማዕኹሙ ጀነራል ታደሰ ወሲንዎ ዘሎ ውሳነ ብጣዕሚ ፅቡቕ እዩ ጥዑም ስማዕውን ዘብል ምክንያቱ እቲ ወሲንዎ ዘሎ ክሳዕ ዝከኣለና ንሰላም ክንሰርሕ ኢና ኢሉ ዘሎና ካብዚ ዝዓቢ ነገር የለን ተስፋ ንገብር ድማ እቲ ኩሉ ፀገማት ናይ ትግራይ ብዘተን ብልዝብን ተፈቲሑ ህዝቢ ትግራይ ቅሳነት ከም ዝረክብ እዚ ለኹራት ተዓዘብቲ ናይ ሎማዓንቲ መደብና ተኸታተልቲ ዝረኣኹማ ትምስል ነይራ እንተፈቲኹማ ላይክ ሼር ምግባርኩም ኣይትረስዑ ኣብ ዝቕፅል ብካልእ ቪድዮ ተመሊስና ክሳዕ ንራኸብ ሰሰናይ ንዓኹም ድሓንቀኒ ኢለይ ፒስ ኣውት شر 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 أسي شر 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 لايك